عظمت۔ ربیع الاول دا مہینہ نظر آئے۔ ہاں ہاں۔ ݙٹھا تساں ہی ہے، میں ݙٹھے، پہلے ݙکھیندا ہا، اڳوں تے ݙیکھسن۔ توجہ چاہندا، ربیع الاول دا مہینہ نظر آئے، خدا دے کرم دا قرینہ نظر آئے۔ سبحان اللہ۔ خدا دے کرم دا قرینہ نظر آئے۔ ٻیا کیا تھئے، مسلمان لوکیں دے دل باغ باغ ہن، منافق دے منہ تے پسینہ نظر آئے۔ واہ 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 واہ۔ بڑی مہربانی بھلا تھی۔ بھرپور تاڑی مارو۔ کیا ہی خوبصورت۔ سبحان اللہ بھائی۔ واہ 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 واہ۔ ربیع الاول دا مہینہ نظر آئے، خدا دے کرم دا قرینہ نظر آئے۔ مسلمان لوکیں دے دل باغ باغ ہن، منافق دے منہ تے پسینہ نظر آئے۔ اے ہک ڳالھ ہوندی ہئی۔ بسم اللہ۔ ٹھیک ہے نا، اڄ عید دی نماز میں مدینے ہوا۔ اے ڳالھ ہے، اوندا اپݨا عقیدہ ہے۔ مدینہ اتھائیں ہے جتھاں محمد ہے۔ سبحان اللہ۔ اگر سرکار مدینے نہ آون ہا، دیرے آون ہا، تاں اتھاں ونڄے ہا۔ پر ایہو پیغام ہے، قابو تھیسو، نمازیں کوں نوح دا سفینہ بݨا ݙے۔ نمازیں کوں نوح دا سفینہ بݨا ݙے، نگاہیں جھکا کے نگینہ بݨا ݙے۔ سبحان اللہ۔ نگاہیں جھکا کے نگینہ بݨا ݙے، جے غمخوار جنت دا جوفہ رکھیندیں تاں دل کوں نبی دا مدینہ بݨا ݙے۔ واہ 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 واہ۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ سبحان اللہ۔ میں عرض کیتے، اے نمازیں کوں نوح دا سفینہ بݨا ݙے، نگاہیں جھکا کے نگینہ بݨا ݙے، جے غمخوار جنت دا جوفہ رکھیندیں تاں دل کوں نبی دا مدینہ بݨا ݙے۔ ہمیشہ میلاد پاک سݨدے ہو تساں۔ ہک بند میں عرض پیا کرنا سرکار دے اوں وقت دا جیڑھے ویلے پاک اماں دی پاک جھولی کوں پاک نبی زینت ݙتی ہے۔ بس توجہ چاہنا۔ بسم اللہ۔ جیڑھا کجھ میں اپݨے عقیدے دی اکھ نال ݙٹھے، ہر مومن من ہے مستی وچ۔ واہ۔ ہر مومن من ہے مستی وچ، ݙیو ہوکا وستی وستی وچ۔ اللہ اللہ۔ سبحان اللہ۔ بڑی مہربانی، بھلا میں عرض کیتے، ہر مومن من ہے مستی وچ، ݙیو ہوکا وستی وستی وچ۔ ہر کہیں ظہور سݨیے، سرکار دا آوݨ سݨیے۔ اڳلے مصرعے تے توجہ چاہنا۔ ہر کہیں آکھے سوہݨا ہے تے یوسف تے چندر تے جے تے وہ، توجہ چاہنا، ڳالھ اے نہیں۔ ہے وی حق، توجہ کہیں نہیں ݙتی شاید۔ ہر مومن من ہے مستی وچ، ݙیو ہوکا وستی وستی وچ، ہک نور دا پیکر نازل تھئے، رب رجھ ڳئے حسن پرستی وچ۔ سبحان اللہ بھائی یار، بھرپور تاڑیاں۔ واہ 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 واہ۔ واہ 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 واہ۔ کیا کمال۔ کمال۔ میں بھلا عرض کرنا، میں گزارش کیتے، سبحان اللہ بھائی، سبحان اللہ۔ ہر مومن من ہے مستی وچ۔ سبحان اللہ۔ ݙیو ہوکا وستی وستی وچ، ہک نور دا پیکر نازل تھئے، رب رجھ ڳئے حسن پرستی وچ۔ اے ہݨ واضح فرق نظردا پئے، ہر چیز مہانگی سستی وچ۔ ہݨ واضح فرق نظردا پئے، ہر چیز مہانگی سستی وچ۔ میں توجہ کرنا، ہر چیز مہانگی سستی وچ۔ ہݨ حق دے نال ٹکر ݙیوے، جے طاقت ہے کہیں ہستی وچ۔ اللہ اللہ، سبحان اللہ بھائی، واہ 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 واہ۔ بڑی مہربانی۔ واہ واہ واہ۔ بڑی وݙی ڳالھ ہے، جن سرکار سبحان اللہ فرمائے، اوہے لمحے۔ ہݨ حق دے نال ٹکر ݙیوے، جے طاقت ہے کہیں ہستی وچ، جے کہیں پردھان کوں پاور ہے، ہݨ دین دو اوکھی اکھ ݙیکھے۔ سبحان اللہ۔ جے کہیں پردھان کوں پاور ہے، ہݨ دین دو اوکھی اکھ ݙیکھے، جیڑھا جہل جہان تے قابض ہا، ہݨ پیر زمین تے رکھ ݙیکھے۔ واہ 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 واہ۔ سبحان اللہ بھائی، واہ واہ واہ۔ رل کے تاڑی مارو تے اللہ چاسنا۔ واہ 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 واہ۔ اے حضور دی شان۔ سبحان اللہ بھائی، واہ واہ واہ۔ میں عرض کیتے، اے جے کہیں پردھان کوں پاور ہے، سبحان اللہ۔ ہݨ دین دو اوکھی اکھ ݙیکھے، جیڑھا جہل جہان تے قابض ہا، ہݨ پیر زمین تے رکھ ݙیکھے۔ اے ہر کہیں دا عقیدہ ہے، بس لمحے اوہے ذہن وچ رکھسو۔ ہفتے دی ڳالھ نہ، ݙینہہ دی نہ، اوہے لحظے، اوہے منٹ، اوہے سیکنڈ۔ جیڑھے میݙے عقیدے دی اکھ ݙٹھے، سجھ سلامی ݙتی۔ سجھ سلامی ݙتی، چندر ادبوں جھکے، نور کامل دا پہلا قدم بھوئیں تے آئے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سجھ سلامی ݙتی، چندر ادبوں جھکے، نور کامل دا پہلا قدم بھوئیں تے آئے۔ سر بلند تھئن پرچم عبادات دے، پتھریں دے ڳئے ہوئے صنم بھوئیں تے آئے۔ سبحان اللہ، سبحان اللہ مرشد۔ سر بلند تھئن۔ بھرپور تاڑیاں مریسو یار، حضور دی شان کیا خوبصورت سرائیکی وچ۔ واہ، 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 واہ۔ سلامی ݙتی۔ باکمال۔ چندر ادبوں جھکے، نور کامل دا پہلا قدم بھوئیں تے آئے۔ سر بلند تھئن پرچم عبادات دے، بت پرستی دے دھنکھڑ علم بھوئیں تے آئے۔ لا الہ دی صدا آئی پہاڑیں کنوں۔ بڑی مہربانی۔ لا الہ دی صدا آئی پہاڑیں کنوں، اور کافریں دے ڳئے ہوئے علم بھوئیں تے آئے۔ سوچݨا پئے ڳیا ہر ابو جہل کوں، کون ہے اڄ جیڑھا محترم بھوئیں تے آئے۔ سبحان اللہ۔ سوچݨا پئے ڳیا۔ اے ابو جہل ہک ہے، مشہور ہکو ہا، ٻئے ٻہوں ابو جہل ٻئے وی ہن۔ واہ، واہ۔ یوسف سائیں۔ میں عرض کیتے، سوچݨا پئے ڳیا ہر ابو جہل کوں، کون ہے اڄ جیڑھا محترم بھوئیں تے آئے۔ اے ڳالھ کافراں دی، اوں ویلے دین ابراہیمی دے لوگ ہن۔ ہݨ توجہ ہے تاں۔ کمال۔ سوچݨا پئے ڳیا ہر ابو جہل کوں، کون ہے اڄ جیڑھا محترم بھوئیں تے آئے۔ کون ما ینطق دی سند گھن کے آئے، جیندے کلمات قرآن تھیندے ویندن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کون ما ینطق دی سند گھن کے آئے، جیندے کلمات قرآن تھیندے ویندن۔ جئیں اڄاں کہیں کوں کلمے دا آکھیا وی نہیں، لوگ آپے مسلمان تھیندے ویندن۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ، واہ، واہ۔ بڑی مہربانی، بڑی۔